دربارہ رمضان۔ شہر رمضان الذی، پہ ہر وڑی بیتیں گوزی، وترا مکن لالا مرضی۔ پہ لہتے مردم روچگ گپتن ہنچو سک انت، انگہ رمضان نیاتہ پیسرا دلترک انت، دستی بہ ہر دو گٹگاں سک انت، و شہ درد معدہ و ارا وک وک انت، و چو کرونائی ارا جک جک انت۔ وقتی رمضان حال بی، مومن مردم باز خوشحال بی، شہ خوشی آئی گل و بال بی، مہمان رب ذوالجلال بی، سر و کارش گوں نماز و اعمال بی، نفسش یہ وڑا گہتر پامال بی، یک شپے عبادت گیشتر شہ 80 سال بی۔ بلے آئی کہ بدقسمت و بدفال بی، تا رمضان رسی اسہال بی۔ تپ بی، سردرد بی، بے حال بی، پد شہ رمضان برابر و سرحال بی، یا سر و کارش گوں گوشی و موبال بی، یا جام رمضان انت و فوتبال بی، یا تلویزیون چارگ انت و سریال بی، یشی ما مسلمانانی احوال بی۔ اللہ مئے سرا احسان کن، ماہ رمضان یاری مہمان کن، مومنیں تاجر تی چیزا ارزان کن، تی جاہا بہ جنت تہا جوان کن، گوں انبیاء روت گوں دیوان کن، ظالمیں تاجر تی چیزا گران کن، ورگی کلن شہ بازار زیان کن، برنج و روگن تہ تی انبار مان کن، بیوس پرزونگ بے نان کن، مردم پہ یک کپسول حیران کن، وترا ہم درجہ گوں فرعون و ہامان کن۔ یہ دنیا و فائدگ، آ دنیا و نقصان کن، بلے دلجم بی یہ وڑیں پولا دارو و درمان کن۔